حق من نيتك. ايا والله موريو زهونا الحالة، راني جيت. و malgré la voix راحت في داك الشي يا homie، شالا ما نقدش نخليكم بلا فيديو. وفي الفيديو تاع اليوم homie غادي نشوفوا عباد يتبهدلوا. على بالي هذا ما تبغي. It's the best. Love it. وارواح نشوفوا المهزله. امتحان واعر، محطوط واعر، شي حاجة ما دايرينهاش والصرف. هادشي انا عمرني ما قريت، هادشي عمرنا قريناه. اوه calmez calmez، خلا دار calmez. même انا كي كنت في بلاصتكم كانت محشيت لي يا homie، كنت حاسب باللي الدبلوم عنده اهمية وكي تخرج منا تخدم منا، ولكن هيهات هيهات. Spirito mame me monco. Spirito mame me monco. Spirito mame me monco. والله اتباعنا للعلماء، والله الله يرزقنا حقيقة هذا الدين إن شاء الله. الدرس الخامس والأخير في خطبة الوداع بعدما بين صلى الله عليه اسمع، شوف، رسميا اي حاجة تدخل فيها الصحبة راح sérieux في داك الشي يا homie. و capable انا وصحابي يلقاونا الرامو عند الكعبة normal كاع كيما هي. صاحبي بيناتنا homie هادو شوطوها صاحبي، تحسبهم خارجين مع حمام بوحنيفيه. او يا درا هذا بالنواظر تاع الذبابة. لا انا ما ضحكتنيش كي ولا يدير في les gestes كيما ضحكني وجهه الحقاني جابوني صابح. نعم، اول شنوي عميق ال phénomène. حبيت نوصلكم message، زاكي راهو محبس الكاشيات، عطاك المال خوالو، راهو مكمل فيها valable، واقفين معاه خوالو، والسلام عليكم. وما تقدش تتوقع حاجة اسمها الجزائر. بصح علاه دار هاك؟ واهم انت باينة والديك كي يسقسوهم الناس عليك يبدلوا ال sujet. واو. لا لا لا، غير كاشيات ولا هاد التبهليل؟ داروك بيناتنا. est-ce que هذا يستاهل اقتصاد قوي؟ والله لما خلاف يستاهل غير البترول طايح والحنفية مقطوعة. قلنا الماء في صيص ما صناش ندخلوا لل cabinet مال ربانيها. السؤال الثاني وش يقول؟ من هم الأنبياء الذين أشرفوا على بناء الكعبة؟ أنبياء الذي أشرفوا على بناء الكعبة. زاد شوية ما سمعتش. ساعدني لنا بلال من ماما. سبحان الله اه بابا. و بلال بلال كان واحد اسمه واحد آخر نسيته. من بلال؟ بلال عليه الصلاة والسلام. صاي صاي صاي، برد القلب من هذول العرب. هو homie استسلم، I give up، I quit. الله غالب homie ما قديتلاش هاد الشعب، حيرني يا صاحبي. لو البارح هيا في ميزك شاشت شت واحد واشم هنا في يده، شواشم في ميزك هيا روح نخليك تخمم أزواء حاجة واشمها في يده، روح شوف. الله الله محمد يا الله. دروك انا كي قعدت نخمم كاين زوج فرضيات لا ثالث لهما. اولتها السيد هذا ما يعرفش يقرا ودمروه، ثانيتها ما يعرفش شكون هو الله. une des deux. اسمع يا homie، فكرني بواحد السيد صاحبي شغل، خرج في الصيف كانت العمان، هي تلقى زاوج صارعه العمان، هي جابها البو زعما شغل هاك نداووه والرأفة بالحيوان وكاع، على ما نجيبوه يقضب هذاك الزاوج يدير لها بش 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 ويقيسه للقط اللي مربينه، واه homie بريزاه مع القايلة. عندي irony يا homie انه صاحبي هذا دروك راهو vétérinaire، مانيش عارف تستنتج العلاقة بين القصتين. زوجتي يسموها دليلة بنت حمد مجاهد بنت موسى مجاهد. الشيخ موسى سولو في باريكا، هو من مؤسسي جمعية العلماء المسلمين، والمسجد موجود باسمه. هذه فاني معروف، زوجتي معروفة وأنا معروف، نحيفها كما راكم تشوفوا. كنت ما تقولهاش، كنت ما تقولهاش كاع homie، and we didn't even need to know that. دروك انا كمواطن جزائري يعاني من انقطاع الماء والانترنت والضوء، باش غادي تفيدني هذه المعلومة انه انت نحيف ولا مرتك نحيفه ولا لا؟ لا والله كان ما يقولهاش كاع، ما غاديش يفوطي عليك بيرلو. ما يحتاجوش الحمد لله يديروا لي كرسي كبير، يعني كريسي صغير، طابوري اللي جات يحطوها لي نريح عليه، وقف نوقف، يقول لي اخرج من هذه الثقبه، الحمد لله نخرج. هذا عبد القادر بن قرينة. نعم سيداتي وسادتي، بن قرينة 65 سنة يخرج من التقابي. ده فقط. سم. اكسرها. اكسرها. اكسرها هي. بس. بس كده، شفت بيد كيف؟ واحدة بعد، شوف. شوف، بيد واحدة كسرتها بسهولة جدا جدا. وايش؟ ليش؟ لانها واحدة فقط. طيب. خذ المجموعة كلها وحاول تكسرها ولا تتعب نفسك، صدقني لانك لن تستطيع. وهذا المثل المعروف دائما انه فعلا اليد الواحدة لا تصفق، ولكن اذا فعلا كنا تعو ت... ت... فقال الاب لابنائه: روحوا يا ولادي، مادام معكم هذا البغل الحاجة ما تغبنكم. عايز عرفت شحال مقوسك، شغل تطيح حكيم وتبغي تبين الحكمة تاعك، شا ولا السيد اللي راك تحاور فيه يخرج لك خرجه من الكسر. عندي اشارة فيها ساهر، وراك اسعاف تبي تقطع، نحن مصابين، تقطع الاشارة عشانهم؟ ما عندي سيارة. والله لا عندها الصعاب. روح يا صاحبي، انا اللوطو ما عنديش، كتلتني الباطا ال permis وما عنديش يا صاحبي، وانت جاي تسقسيني وتفلسف عليا وقولي لي بلي لي يكون او روح. نمر الغزواني، اهلا وسهلا بكابتن. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، الحمد لله قدمنا تعال هاي، تحمس تحمس homie، شغل من الحماس بغى يزيد يقرا الفاتحه. هاو نعم، عندنا سجدة في الركعة الثانيه. أن أكون وكيلا عنك لأزوجك من الشاب العاقل الرشيد سجاد زياد طالع، الزواج الدائم المبارك على كتاب الله وسنة رسوله وبما فتحوه فتحوه ولاد الكلب. هو ها homie، انا راني موصي الشبيبه، قال نهار العقود une fois تشوف نسابيه homie، automatiquement بدا تشكر فيا. محترم، مؤدب، وطني، قومي، بدوي، أصيل، أمين، عفيف. لازم homie ندغروا لهم غير قد ما نعقدوا، بعد مور العقود تنقلب العقليه. نتباعد لنجتمع. نتباعد لنجتمع. Stay away to connection again. نعم و homie، وفي هذا ال moment الانجليزية ديكونيكتات. لا توصلوا روحكم تهضروا anglais ما تعرفوش، عجبتك راكي تبهدلي هكا like. Yes, I am like it. ايا وهادي وصلنا la fin تاع الفيديو. 100,000 حاضره، الاول واحد يكومونتي على الفيديو الجاي. و homie كاين بزاف منكم ما شافوش هذا الفيديو الرائع جدا، alors خليكم هنا تدخلوا تفرجوا homie باش كي تفرحوني، شغل دعم ودعم المنتوج المحلي يا homie.